شنطه بقلبها فيها جته مقطعه، في ناس عم تتداول عم بيقولوا ديجيتال، انا اللي بعرفه جته. سلام فتواتن كبرانا أما العلم تركو نيشان علي بيتسا بزلهم هو سلامكم بزح تعرفي بلالي كبرات حواتي انكو عدما ناو علي بسلام مزاخم نيلو ما عندي فيديو زخون كعني كبرات حواتي بزعوا إذا حنت حفتنا يا السوشيال ميديا هم تخونوا تخليهم حنت حفتنا يا هو تحالفو بس هكاعي أونت بتعمي بزفرح بزسكحخ بتعمس بسكحخ زخانة من قدي تقاتلا بفيستال تقريلهم بتسألين فيستال تقريلهم عشان تأكيرهم دوريم وإلهم فيديو سريحهم نيرهم بزعفة أنتي حدش نقرن هو اسكي ما ندي حابش قاتل واويس بعربية تقاتلا نزول لهم مكبرات حواتي اسكي حدش نقر حزلكم مزيان هو ياو فيديو سي نسخاسكم نخط انقالو كم اون اتحق اتأيو بخم ايو تايز أكل كاني اسكاب سبقاتلهم ناقو حفظ دوري ويسي انتاي كتطفق خلايا انتاي كوين ايا نزول اسكي حافيرنا كرئينا مالتيو اسكع فيديو فزامة تخطاتلوا نشان علي حدش تزخونكم سابسكرايب نبارا زخونكم كعا لايك شير ناقوركم عبرت حتو عني لايك شير نتكور لايك هاو لبينا مسكنكو ايها سنايز انحيت ልጅቷ እንደዚህ ቅዳሜ ነበር ቅዳሜ ምናምን ታምለች በቀደም ሻንጣ ውስጥ ነው የተገኘችው ማሪ እዚህ ቅዳሜ ምናምን ታይታ ነበረ ቅዳሜ እንደዚህ የጠጣች ነው ምናምን አላውቅም አይደል ነው እንደዚህ እኔ በመልክ ልታቀን ትችላለች ላቃት እችላለሁ እኔ በቃ በያኔ በፎቶና በአካል አንድ አይነት አይደለሽ እና ሮብ ነው የተገኘችው ተጥላ ቅዳሜ የጠፋች ሮብ ተጥላ ተገኘች እሷ የምትኖረው ሌላ ቦታ ሬሳዋ የተገኘ ሌላ ቦታ በቆሻሻ ኪስ ጠቅልለው በሻንጣ እንደዚህ ቆራርጠው ሳይሆን ደግሞ እንደዚህ አጣጥፈው ነው የከተቷት ሻንጣ ውስጥ። እንዴት አስቻላቸው እናትሽ? እና የሚባለው የጣላትን ሲያዝ ወደ አበሻዎቹ ጠቁሞ ወሰደ። የጣላት ሊበዝ ይታለ أنا كبرات حواتي يا بدم سمعهم ما إخوة مارنا تخلوا مالتيو نحمش تمعلت إذا أكلت أفيا من بالحمشة ومعلتجن حدا وحفظ العلم مالتي حدا وسعود عرم الحرار يخمو وحف معلت سلا على ورو نفتي بوت حز خمسة لو ما عنتو وحف دوريخم كم دات خيركم يترهوان أبدأ خدوري خلهم مالتينا أب بيروت استفهل عدي بيروت بايزوي لك عكم إثيوبيا أي بتعم نزل لو عديو نلعل سلسة عمس تقمت كل عديو بايزوي بيروت أنا ندعي كم إجزاير فقار كوينو بتعمي دعيا سوات بتعمي تيمي هولكم بتعمي دعيا سوات جد إمامني سلسة عمتي بسلام يساري حاتي عدي إجزاير مسجد قلنا أبيرت كوين كات سمعوا نجارات بتعمي خبير حدا بتعمي مساتيو نزانت بتعمل إثيوبيا والوجع أيرو نزانتو أكررناهم بهلو كلها ملسي لا بقى إثيوبيا ولو كريستيان تخينكم بيت كريستيان تخادو مسلم تخينكم مسكيت تخادو بتعم نزان نزل لو عديو كم نزانت كندومو سباتو من إشتن كبر زول يوم كندي نجار سمعني راه بقى كومس جيرا قاتيلا دورياتا بشقود قاتيلاتا ما يزهن قاقيلاتا تايما يخلكم زي سمعو نجر اينورن تا نجر نساي سمعمو قافتا خم تبنحما نجر سمع هو معلتي بفزم تعمر دقاسي مزقنن كوفي لإذا حدر ناب بقى خمزيت عينت ورد دعمي هاتسمع جن أبيرت بتشاي خورن ولا سعود عرق بقى خندي نقرنا نسمع قاتلن أفرج ينزأت واخا قاتلن أفرج حب أخا قاتلن وحافي دبريخا أكل عديو جن اشتنا بيرت نشتن زهجانا ينا كبرات حواتي زحفتنا زي أخا عني إذا مواتي تبهذا اللاسكي بفوتو خاريكم يومو أو سوشيال ميديا سب زي زارو نقر يلن زين سلست حوات زي أسهلنسي زين سلست محادث زياتن زين سلستين عبيروت مويتن ترخيبان زبهال زلزي حاستيو كرات حواتي كي تدناغرو زي جيجا حابريتا يكنياتهم أبزخون السوشيال ميديا فيديو بيريعيو زين سلستين مويتن بحالة ترخيبان بحابشة تقاتي لنقل زبهال زلو حاستيو مالتي يتخكلن حابريتا إذا حفتنا بامارنيا زحابتنا تجين دام تقراويتيا بامارنيا ولا تزارب تقراويتيا بيروتيا تنبر سلازي جنا أي تزارين من كم زقاتلاسي أي تزارين قم بزحتو حابشة قاتي لواي بحالة تبعلكم تمواتي بفوتا جيرا خنقرك بفوتا جيرا كاريكم سلازي كرات حواتي ياو تقالعا مويتا أفكاشا تشفينا من بقى سونتا فوريسوس لسترقبا
ትክክለኛ መልክዕ የብሎምን ግን ሞይታ ዝተባሃለት እዚኣ ትበሃል ዘላ ገለገሊ ሰብ ደግሞ እዚኣ ቀታሊት እዩ ዝገብራ ዘለ ቀታሊት እውን ይገብራ መዋቲት እውን ይገብራ ብቻ እቲ ሓቂ ሓደ ፈጣሪ ዝፈልጦ እቲ ነገር ግን ይጻረሎ ማለት እዩ ከምቲ ሓፍትና ትጂ ዝበለትና ንሓሙሽተ መዓልቲ ጠፊኣ ተረኺባ መበል ሓሙሻይ መዓልቲ ግን ኣብ እንዳጓሓፍ እዮም ተደብርያ ረኺቦማ ማለት እዩ ብጣዕሚ ብዝሕዝን ኣብ ጸሊም ፌስታል ዓሽጎም ናብ ሻንጣ ገይሮም እዮም ደብርዮም ጓዚ ማለት ኮኔልካ ዝተገበረ ነገር በቃ ካብ ወንጀል ነፃ ንምዃን ማለት ካብ ወንጀል ነፃ ንክኾንሲ ኮኔሎም ዓሊሞም ዝገበርዎ ነገር እዩ ያው ኣብ መብዛሕትኡ ምዕራባት ደሞ ከምዚ እንትን ብጣዕሚ እንስሳት እዮም ማለት በዝሕ ነገር ክሰትዩ ካብ ዓቕሞም ብላዕሊ እንትን ክብሉ ከለው ክስሕቡ ከለው ርእሶም ይስሕቱ ዝገብርዎ ነገር ኣይፍለጦምን ነፃ ምስኮኑ ንእሽተን ቅልል ምስ በሎም ደሞ ክብራት ኣሕዋተይ ይናስሑ እዮም ይፅፀቱ እዮም ከምኡ እውን ይናዘዙ እዮም እና ከመይ ሓበሻ እያ ቀቲላታ ዝበሃል ዘሎ ሓበሻ እውን ዘይቀተለታት ከውን ትኽእል ግን ከመይ እቲ ናይቲ ቤይሩት ዓዲ ዜጋሲ ሓበሻ እያ ቀቲላት ብካሜራ ተታሒዙ ማለት እዩ ብካሜራ ተታሒዙ ሓበሻ እያ ቀቲላት ኢሉ ናብ እንደ ሓበሻ ጠቂምዎም ማለት እዩ ናብ እንደ ሓበሻ ጠቂምዎም ስለዚ ዘን ሓበሻ ደሞ ክልቲአን ምስኣ ዝነበራ እየና ሕዚ ክልቲአን ምስኣ ዝነበራ መሓዝታ ብዚ ዓረብ ምክንያት ተጠቂሞም ተታሒዘን ነዋ ናይቲ ዓዲ ዜጋ እውን ተታሒዙ እንሆ ስለዚ ገና ኣብ ምፅራእ እዩ ዝርከብ ዘሎ ማለት እዩ ክራት ሓተይ መብዛሕትኡ ሰብ ግን ተዓረብ ይቀትልዋ ምክንያቱም ገሊሶም እንታይ ለቃ ኣብ እንዳመስተ ምስኣቶም ኣብ እንዳመስተ ኣብ እንዳ ሓሽሽ ትሰርሕ ስለ ዝነበረት ከምዚ ሰኺሮም በቃ ካብ ዓቕምን ላዕሊ ተወስድ ከላ ከመይ ባይዘወይ ኣነ እውን ኣብዚሲ ሓደ ታሪክ ኣለኒ ግዚኡ ሓሊፉ ኣብ ዝምች ቦታ ኮይኑ ከዋግዐኩም ዓርሲ ክንሓለዋ ኣብ ወንድ ላጤ ቤት ሰርሓ ሓምዚ ሓሻት እንድሕርሰት ይኸይሮም ሱስ እንድሕር ሃልዎም ተጠንቀቃ ማለት እዩ ክብራት ኣሕዋቲ ካብ ሂወትካ ዝዓቢ ነገር የለን ስለዚ ጥንቀቃ ግበራ ምክንያቱም ከምዚ ዓርሶም ኣብ ዝስሕትሉ ግዜ ክስኽሩ ከሎ ብጣዕሚ ከቢድ ፈትዮም ዘይኮነ ጸሊ በስ ፈትዮም ዘይኮነሲ ብግዲ እዮም ዝገብርዎ እቲ ነገር ንሱ እንታይ ይገብሩ ኣለዉ ከማን ኣይርድኦምን ማለት ኢና ተጠንቀቃ ከም ዓይነት ግዛት ሰርሓ ስለዚ ሓፍትና እውን ከምኡ ኢና ንሰምዕ ዘለና ማለት ብውንኦም ከም ዘይቀተልዋ ከም ዝሰኻሩ ንሳ እውን ኣብኡ ከም ትሰርሕ ገይሮም እዮም ተመረዳእታ ዘረድኡና ዘለዉ ተሓቂ ግን እስኪ ካብ ሶኒ ኣብ ቀጻሊ ሶምን እዩ ክፍለጥ ይበሃል ኣሎ ስለዚ ክብራት ኣሕዋቲ ሓበሻ ቀቲልዋ ዓረብ ገና ኣብ ምፅራእ እዩ ዝርከብ ግን ሓበሻ ቀቲሎም ኢሎም እውን ብጥቆማ በፂሕዎም ተኣሲረነዋ መሓዝታ ክልተ ዕራብ እውን ተታሒዞም እኒአው ካብ ክልቲኦም መኒኦም እዩ እቲ ቀታላይ ገና ክረጋገፅ ነገሩ ምክንያቱም ደም ሓቂ ደግሞ ኣይሰድድን ምክንያቱም ምንም ዘይገበረት ህፃን ቆልዓ ሰሪሓ ክልወ ዝመፀት ቆልዓሲ ኣብቲ ጥፍኣታ ምኻዓን ብዘስካ መንገዲ ትቅተል ከላ እግዚአብሔር አምላክ ደግሞ ፍርዱ ያው ባዕሎም ክናዛነዙ ነገሮም ማለት ግን ተጠንቀቃ ንምባል ይክብራ ካብኡ ግን በፌስቡክ ሕዚ ኣብ ፌስቡክ ማለት መን እዩ ዝበሃል እዚ ሓደ ለፌስቡክ ትግራዋይ ወዶ ስሞም ጻሊ ብቻ ክራት ሓተይ ስሙ ረሲዕ የለኹ ብቻ ግን ኣብ ዩቲዩብ እና ኣብ ፌስቡክ ነጥፍ እዩ ሕዚ እንታይሉ ፎቶ ለጢፈሎ ሰለስተ ኢትዮጵያውያን ተቃቲለን ኢሉ ሼር ኢልዎ ሰለስተ ኣይኮናን ትፎቶ ርኢኩም የፍቲ መእተዊ ንሳተን ኣይኮናን ክብራት ኣሕዋተይና ሓደ ካብ ከምዚ ዓይነት ስሕተት ዘለዎ ሓበሬታ እናረኣኽን ዓርስኽን የተሸቐላ ካብ ኩሉ ብላዕሊ ደሞ መሓዝት ገለ እውን ኣይተብዝሓ በርግፅ መሓዝ ኣዲያ ቀቲላታ ዝዓረቢ ቀቲልዋ ኣይተፈለጠን ግን ደሞ ዓርስኽን ሓለዋ ንምባል እቲ ቪድዮ ስራሕ ባይዘወይ ሓዚ ስታዊሰዮ በረከት ዝበሃል ሰብ ኣብ ሶሻል ሚድያ ኮሚል ለጢፍዎ ነይርና ተሓቂ ما كاب حق زرحق أي حق يكونن نكبرات حواتي بتشاب سخان إجزاير أملاك بزلخن أو يحلخن سدتكن حتيرو بسلام بتعنا عدخن يملسكن دق عبيت واي تعميز فتوكم من زخبركم من فتأري حلخم أونت إجزاير أملاك كده أنا مرت بعد تحلخن دق مدام كمامي سسرنايو باي